الحمد لله والصلاة الله وسلامه على عباده الذين اصطفى الله خير أما يشركون السلام عليكم ورحمة الله وبركاته وأن السلام وبليان شرفت قبل فلان لا يتأسين جرتفتيو تلميسيتو إن شاء الله تعالى وبليان مسلمين تي تفيان تهين ولا لا يتأسين جرتفتيو ربي إن شاء الله تعالى عافية شفاها كنو فينا إرافنا خاصة تاني ورى أبلياني كزائدة بني تججباتي كيسو مكينيا تان كيسي سي فلالي كما كاونتي غاريسا إلى وجير إلى كاونتي مرسبي دي إلى مندرة بن زائدة إمان أمدسون إن شاء الله تعالى ربين ألفنا في إبسين كي جبتسونيني بوكاي ان شاء الله دي باف مصيبه نين ديمن كغرينچين بوكاي كايزو ربيني ان شاء الله تعالى كنوفي ورر لي ورر وان سلافتو يو نعمه ربي كنيفي كبير كير رنفونه الرجلات قلچله ربينا توچوتي اي تي گديا دا ان شاء الله تعالى دوري دوري تين تولي رجل قلچ قبدو تا دورانو مودي موجرت اي دوري دوري تين ني اردا دوري دوري يوكان قصة نبيوتا تيدا قبدومي تي قصة معادي تنوديمو جرتو تنودورانا غرتي جاير رغا فودان تنمواني سينتا هوفو جراتو قصة سينا تا تربيسو سنتا هوفو جرات دوري دوري انتون دوم واني سين ارنو مرو هوفو جراتو ما داما سينو فور رغا بابدو يعني وان دول مايدان دي بيسين قبدو نم سلافتيو نم دولم كنم قيا كيو كان وان دعيه دان جيفته حق ميشو اسا فارسو في انجران كبه معنى ميشو اسا فاليو في انجران كيني وفي بوي وفي جراتو سن ان شاء الله دوري دورين تنسيني ارنو مرتي ايدن كربيك وان قديماني يعني نمت جريراني كيارسا نمي يارسا كنتم نمسي لافتو دوكان هيكا قبضو في متي ونيول سيدا نلين هيكا قبضو وريق انجاك اما امدي نسين دقات اللوني قالا فريئل ينقبو لكن نمو ما ايسو ما انجر نمو ما قرتي قد ابنهم ميلو ميساكا اذاواني لنكم يسيتي نفتيني ايسو ما منترا نمي يارسا كنتم نم يجول أبا ماتيت وجسون دوما قدين ونيني قد أبتو قروم بحري كان دقي قرطومي ويقا قد أبت قرطومي ومسون يجول دابي قبايا فاقيسي دوم وان بوئي رنبويا توقع كايني زائد لبالي خف كاي جول نسال لنبويا سن كاملون ما يسا إبدين بوبيفتين إسان قرقا من أبا ماتي كاي جول لن زائد بالخبتو وان تيران دوم اثر غبابا كانا كانغي ني غر بحري سو دخل اكن ني مي قرطومي تان غدا دم ستوف قرطومي ثاني ادا ددالي ابا خبا نسيب رب خبرني رب وان ني نسيب اف كني رب قبدي وان ربي ني نسيب اف كني قرطومي غدو وان سلافتو يو يول ساسون ولتي غي ايرل غدافيفي دو مني اغرتي gabaya geese gurguru danda wada qurtumi walir guddo qurtumi bani adam nafti qabil khimsitin yada nakin nabi yunus kanu wirga dabare qarwa nami dabatu dimit qurtumi gom tat argate dan yarsikan isi akasi ba'da inni argate warrumani barakan qabne kanam lama afuri shani kamo nami zaid irriqab kesi sani jir kanam sulle wonni isam be kan agni wo qayyan ka wa wayal murs ka ki kana kan ke jire nam kan de dum yar se kan te khajere da yar se kan te khajere guya kan qurtumi sun ta ni gafurat sun wonni qara kan sibar gatani irafu irafuradu fina yar se kan te dufe agni wan kan irafudachu irren irafudachu dem yarsika la fahame wan kan dum ufdub kaya kambeta
namkaanti duuba amma ginnirreen irra michi irrate yaarsa kaan itti uflaale. Yaarsa kaantu waan hidheen abboo akkanaa miti. Ani kun abbaa maatiiti. Ijoollee na boruu ibiddiin bobeeffanne. Yoo dhiibaa ganuma naa taatuuti. Ati nam ka'ii maati abboo yoo na qarqaarta malee ana jinki kana yoo waan duum kiiloomitti agasii itti gasseenne ani itti garraffaadharra narra fudhachuun malle duuma minarra ceeredheen na cinaa bahe. Hindiiti. Ati maarra feetu yaarsii tabarti ufura dhowwuun hin qabu. Qurxummii ta'anii rumaan irraa fudhatee kan itti dhaabate kan inni faanuma booyi. In fudhate warraan dhaqatee yoo ija sun qarisiin asar gabaabaa taatu ulaa inni warraan bayyuu laftee halkanii. Waan ta'an waan akka dirintii tokko kan geelaa tokko kan gada fedha namichi kaan ka'a yaarsa wanitti irra fudhate billaawwa fudhatedha. Fuula mataa ka'anii in kutaa'ee billaawwa akkam fuudhee inni akkan jedhe qurxummumaan ta'an rabbi jireessee nafti itti deebisee quubaan guddaa kan tokko irra kutattedha. Quubkaan yoo isiin irra kutatte dhukkubbii cabaada wanti taanu qarqa qalatee foon isii nyaata lakkisi isattu qar sababti dhukkubbii taartee billiqe. Daktarii agarsiisa geessan jedhan ati hojja qorsi kennanii fi daawwayanii achuun maranii jedhanii. Akka waan goomtuu isiin jette ba'daji tokko malee ajjisii kaanitti gad deebi. Ala faydhabii kaanii halkanuun buluun xiqqoo deema. Qubkaan irra kutan. Jiitoo dhibee taa'e. Yoo daawwayanii xiqqoo qorsi kennanii fedhanii gooma ba'daji hawwanni kaanittuun gad deebiti. Ala faydhabii kaan oluu miiqa. Inuma fuulaan taan inuun goofti akka waan bololtuu taate. Ati harki kaan kaamila fuulaammaa. Mitkaan dhudhumaatii fi ta'arkaa isiin itti gargar baat kan kaamsa haddiin erga teeffatan armatti irra kutan dhakkabtochanii. Jitto kan mallee goomee yoo inni tokkoon goomtaa gartaa inni jedhee ammallee jedhanii mit kun fuluma harkitti tokko kan ta'an mallee kulkul keessaa wa dhukkuban hin geessan daktarii cirrees geessan hin laalan. Wanni kaan abboo faydhabii kaanii. Olum deemuu jirri jedhanii waan kana malee yoo kutan malee ciqilee kutan hayyee jittoo dhibitaa qorsi kennanii fi fulataan dhiqanii maranii midhaaqsanii yoo jedhan ammallee inuun kulkulti halkan bultiin hin jirtu guyyaa olmaayii hin jiru dhibzaayidaa dhaqqabnam kaan. Yoo jii tokko inni obbo wanni kaan faydhabiittuun gad deebi qalaas amma waan jedhanii. Gurmuutti irra kutan jedhan waan dhaqtariin waan jedheen beddel wanni kun egeri. Akkanumaan deemte gara waan dhibii taati qorsi kallee sii beddellee ammoo tirib kan yoo rabbiin gurmuu sii kutan jedhanii gurmuu dhaqtochanii irra kutan. Gurmuutti dhaqtochanii irra kutan. Baxda irra kutanii daktariin kaan inni waan dhiqdhiqee dhiigii kaan ejjatee maranii inni jedhanii daktarii kana lamarroo shanii jaha itti dhufuu jiranii koo hojjum kamuuftu iyyuu ulum tokko irra kutan. Hojjum tamuuftii ufulum tokko kutan waan qub kutan waan mitka kutan waan dhudhum kutan waan gurmuu kutanii. Isin waan hidheeni abbootiin kun nam yaabkii ka yaabsatanii yookaan maadeeffatanii. Mi qarqisaan tattee maan hidheen ani gannuma gasii fulatanatti nam wallaanii yookaan nam daawwayuu jira. Durii duriin tatteetuun durii durii akkam hidheen annas yaabsadhe. Hojja sun waan jedha abboon guyyaa tokko harma deemee duuma qadhaabbinnuun deema. Nam yaarsaa ka na dhaluu danda'u ka duum ariyyati yeyyuu hin tahini wanni itti tokko qurxummiin itti garraffaate amma dugda fudhatee deemuun jirirreen irra fudhadhe sana booyuu jiru ka ijoolleen xiyyarri ittiin bobeeffan ka ijoolleen xiyyarra ta'u raawwatte illee aganuu meeqa faana booyuu qurxummii sun duun fudhadhee beektaa bira deemaniiru. Suni wanni si halaaguu jira suni dhee. Illeen laga waddulumtee waga qayyaantee dhaci waan jedhan geeffate sunuma si cadaabu jire. Waan jedheen namni sun maandhibii si qabatee qurxummii sun qarala nyaattee ni nyaanne. Abbaa gabni gacnii gadiin dhufatee anatti afaanii fuudhe. Allee nuufi hin nyaanne anakkisiin itti jiraatti hin beeku isum jiraatte humna rakkutatti arge. Qubsuunti na dhukkuba sunuma deema dhukkubbiin taa'am gurmuu ejjitaa tagarte taa'an illee abboo dulumkee ati nam dulumtee nam qayyaante sunti si alaagu jira. Yaarsi sun ulaa inni jireef siyyuu barbaade afiskii kadhadhe dhee.
بوته دندیتی اگر ربی ننسی حافی نم کانتی دوم یارسی کان برباد سینیدن اولا اینی دوفه فلان توقو بیارسی سونی نو یارسی سون دوی فیم بیف نو مولا گودانی رن این گرمتی گودان اولا کسی یارسی کان برباد یارسی کان ایسو مما وقتی بخوتا کن اولم توک تا وقاکی کن اول ریسا که تا رو فبون خوابتا یو سین خوابت اران انما جیت ترباس دید دورتی قرطومیاتی نیدومتی گفورا تاکی کنا کن کاتی لیم بو بوتی یو لنتی یمی دیم بو بفتت ار ریسی سر رفورا دین خوابتو این خوابت یا تا نمسونی ای نحافی ونی بو ای نبوتی اندی بودان نخوابتی وان قبن رفوتا وان هرکن رکوتن، وان دوم چخله کوتن، وان گرمون رکوتن. ارکی که کاتا کرد که نام ما اون نه گدی من اره یاد نان عافیه. یارسی که نرتیتی عربی فرستی عافیه. یو خر سبب کی گل سبب کلیات این ندول اون تیور ایبی کنی نیسی خبرت لر رب هستی عافیه ودی. آن نسی عافیه ره. نمیگان کسی نی یارسی که عفیس کی کرده یارسی که عافیه. بعد غيالي وي مداني ساتسلا اولم ديم تتان ارتيت ربي سبحانه وتعالى عفسكي يا سوايلكي كاي ندلوم كان كل ربي سبحانه وتعالى عفيه ديبي ساتتجت ايغي سندوم نامي كان وانت يدندير كي ديمه يا نام دلوم كي نماتي بخيان نماتي فيغو اي حركي كان كچروم چراني چروم چراني في تاتاني ارمانغاني ان عبره فلان دياك كان ديمه دندير كي سكن يا نام دلوم كي ديم غرموتي تنان عبره فلان يا نام نمدلو كوان نما خيا كوري نما تنجر كديق نما تنجر كدخف نما تنجر كدوم ونني ديمو فحنا فوان ديبي كديق نما جيكس غرمو كي كانان عبرا فرد اديا كان دير كي ديمر الدنيا دوم وقت سنجر زائر يا فسته هذا فاعتبروا يا اولي الابصار دوري دوري كان هندوم ونني غفون فوان ديبي ميتي ان يعني والرجل كونيسين دخن كيف عادته فته ومدي قيان اجسين قيات كيسيني اوريسي دولا دولت كان مي انتي اوري خبي اري خبرنا لفنغراتي ابد نيت دانات كواني ساكم توك توتشي ني دورا غرغلفت كايني بكيري سا وان كيسانا خط كايني بولود بولود يسا انتهيني ني فودت والله الدنيا جكا خريا كيجر سيالو تندف بولودي اجيكا موفتيو اجدقتو كربنا عريسو مالي بروديكا موفتيو دوبيكا جير سينيران برود كان اي اتلياتين انبساتي مان بروديكو تيني دوبيني ساجرت برود نمي غن نغسي هداتي برتاويو نمي كون اني جارتاكاو توكو ما فوتتلي يالاكاچه كام فوتتلي كون غري ني نفوف انبه كان بروديكو نمكا نبتاتي غن نغسي هداتي برتا اجدوري ني بداتي هدات غرام جيريني ها غرام جير بروديكو كيش ورنم توكو لما يوبيك نكا قالو كعلومي دي كبلودي سا كاينيك قوبات دوبيت توچني كوتيني نا گمدي مو جرت سيالو سنا گرتنتا ال وا فلين ني كوت لا فيسينو دي قون تا انت ايكا غزي ورومان تو گويا تو كفوت دا ايت لا فاجيت لفتي تو انت نت وانا بات كو تو كو اتكمين اگات دولوت كوت دولومي كوت دا ايفو لدت وان وان كينتهين نبينا عليه الصلاه والسلام وان من ظلم شبر يعني قيد الشبر من الارض نمي قيانه فودت القياس تاكوتو كو شبرين تاكو تاكوتن قياس سي نمي لفتن ار قيانه دلومه لفتن تربان غيا قيامات مرمر يا نبينا عليه الصلاه والسلام لفتن ام باري دي مين دنين ان عذابن يت لفتن لك فود دي مون انت اجني دي مون عذاب لي يا رب يو كسي خطر يمتي وريدون دولون كي وانيرن دولون كي يو فيت بولود نمكاتين ايرين فودت سيهين اوف بيك تاك بولود كاناتين ابا انتهي كات دوكمنتي فرتاسي سان قف كات مركتي تر كان قبل سيهين بيك تلفتي تونتي يتفيك دي والله بالله ربي سي عذاب الدنيا ثاني رت ربي سي عذاب قبري كيس ربي تعلق دي سي بوسا قيامه لتسي ايغا تتلجر ايه ظلمان دون كرا اوريتين رفيدن دها نم بيغيسا جيكسيس كارا كانا دولومتا اكروف نوغاديم نوريسا فودتي دورا دولومتا لف لفتت انت انت يته اوري قبدا غوسبي كان كيسا دالت جاجيرتي تا اون ول بيغتا سيركالا وجتا بونغي يو كان سين تا يو كان غبنا ابد نما دان تا سيركال كيسا ميل قبدا تا دالا تونتنا ات سيركال دابت مسكين تي تشيلينن دابت
رب دابت سبحانه وتعالى نم بني آدم كيسا دابت ونمي رب دابت دون والانترتا والدقوم يندن دي اتمرت وقل تنام والمظلوم يدعو عليك وعين الله لم تنم نمجي شاعرة أدخر قراد دات رفت كسهين ظالمة سهين مفسدة سهين قائنة سهين نم قد دعد قراد دات رفت الولت خمس أمت أنستيكم دان سرفت كان مئات دلوم تخيان تكاني سيغادة بارو جيري التراب بيلين رفت قب قواد لاتنا موفوما قراد دات رفت حقيقة لنا كاس أكاسي وان نرغي نسوني رب سبحانه وتعالى هايتم وانفعوا هذا كلهم كيف والدينة تمروا لبي والسلام عليكم ورحمة الله وبركاته.